بلوچستان اسمبلی ءِ دیوان ءَ مولانا ہدایت الرحمان ءِ نیمگ ءَ چہ قرارداد پیش کنگ بیتگ۔ مولانا ہدایت الرحمان ءَ گوشتگ کہ ٹرالر مافیا ءِ نیمگ ءَ چہ زری ماہیگ ءِ نسل کشی کنگ ءِ سبب ءَ دمگی دریاورد اثرمند باں۔ صوبائی حکومت جان سلامتی کارڈ ءُ کسان کارڈ ءِ وڑا دریاوردانی واستہ ہم ماہیگیر کارڈ شنگ بکاں۔ مولانا ہدایت الرحمان ءِ پیش کتگیں قرارداد ایوان ءَ متفقہ وڑا منظور کنگ بیتگ۔ بلوچستان اسمبلی ءِ باسک مولانا ہدایت الرحمان ءِ نیمگ ءَ چہ بلوچستان اسمبلی ءِ دیوان ءَ توجہ دلاؤ نوٹس پیش کنگ بیتگ۔ آئی ءَ گوشتگ کہ وزیر برائے محکمہ فشریز ءَ دلگوش کنگ لوٹاں کہ حکومت ءِ نیمگ ءَ چہ گوادر ءَ فشری ٹریننگ سینٹر ءِ سرا گوستگیں بازیں سال ءَ چہ کار برجاہیں، حکومت تفصیل بدنت ءُ فشریز سینٹر گوادر ءَ سرجم ءَ فعال کنگ ءِ واستہ چی گام کنگ بیتگ۔ وزیر برائے محکمہ فشریز ءِ عدم موجودگی ءِ سبب ءَ مولانا ہدایت الرحمان ءِ توجہ دلاؤ نوٹس آیوکیں دیوان ءَ داں معطل دارگ بیتگ۔ بلوچستان اسمبلی ءِ دیوان ءَ بلوچستان صوبائی اسمبلی ءِ باسک ڈاکٹر محمد نواز کبزئی ءِ نیمگ ءَ چہ قرارداد پیش کنگ بیتگ کہ پاکستان میڈیکل اینڈ ڈینٹل کونسل، PMDC ءِ نیمگ ءَ چہ بلوچستان ءُ پیسریگیں فاٹا ءِ ہلاس بوتگیں ضلعانی میڈیکل سیٹ ءِ کوٹہ 333 ءَ چہ کم کنان ءَ 194 کنگ بوتگ، ہما کہ باز غیر منصفانہ فیصلہ انت ءُ PMDC ءِ اے فیصلہ بلوچستان ءَ ہوار پیسریگیں فاٹا ءِ ضلع ءِ ورناہاں گوں ناانصافی ءُ تعلیم دژمنی ءِ مترادف انت۔ PMDC ءِ فیصلہ ءَ چہ بلوچستان ءِ ورنا احساس محرومی بیگ ءَ انت۔ بلوچستان اسمبلی ءِ سیشن ءَ اصغر ترین ءَ کیسکو ءِ درگت ءَ گپ کنان ءَ گوشتگ، کیسکو یک مزنیں جیڑہ جوڑ بوتگ، کیسکو ءِ چیف اسمبلی ءَ لوڈ کنگ بہ بیت۔ عوام آپ ءِ واستہ تلوسگ ءَ، جبکہ گیس ءِ لوڈ شیڈنگ ءِ بابت ءَ فرح عظیم شاہ ءَ گوشتگ کہ غیر اعلانیہ لوڈ شیڈنگ ءِ سبب ءَ بازیں دردناکیں ویل پیش آہگ ءَ انت۔ کوئٹہ ءَ چہ ملک ءِ تہا روکی ٹرین سروس غیر معینہ مدت داں معطل کنگ بیتگ۔ ریلوے حکام ءِ ردا کوئٹہ ءَ چہ ملک ءِ تہا روکی ٹرین سروس ءِ معطلی مروچی چارمی روچی بندے، جبکہ ضلع کچھی ءَ ریلوے ٹریک ءِ مرمت سیکیورٹی کلیئرنس ءَ پد بیت۔